يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلا 2020-يىل 4-ئاينىڭ 24-كۈنى. ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. دۆلەت مەجلىسى. ئىككى پالاتا ئەزالىرى ھەر خىل قانۇن لايىھەلەرنى يولغا قويۇشقا باشلىدى. بۇ قېتىمقى يۇقۇملۇق ۋىرۇس ئاپىتىدە كومپارتىيەنىڭ جاۋابكارلىقى مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىنىدۇ. ئۆتكەن ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا، كېڭەش پالاتاسى ئىككى پارتىيەنىڭ ئەزالىرى ئوخشاش كۈندە ئىككى تۈرلۈك قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋۇخەن يۇقۇملۇق ۋىرۇسىنى توغرا بىر تەرەپ قىلمىغانلىقىنى ئەيىبلەپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇس پارتلىغان دەسلەپكى مەزگىللەردە ئەھۋالنى يوشۇرغانلىقىنى، خەلقئارا تەكشۈرۈشنى تەلەپ قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. ھەم جۇڭگودىن مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلىپ، تۆلەم تۆلەشنى تەلەپ قىلغان ئىدى. ئاۋۋال جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور جوش خاۋلى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ئاۋام پالاتا ئەزاسى ئەلىس ستېپانىكىس. ئىككى پالاتادا ئايرىم-ئايرىم ھالدا 552 نومۇرلۇق قارار لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇس ئەھۋالىنى يوشۇرغانلىقتىن، ۋىرۇس كونتروللۇقتىن چىقىپ كېتىپ، دۇنياغا تارقىلىپ كەتكەنلىكى خەلقئارادا تەكشۈرۈشنى چاقىرىق قىلدى. ھەمدە ۋىرۇس دۇنياغا تارقىلىپ كەتكەنلىكى ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەر قايسى ئەللەرگە تۆلەم تۆلەپ بېرىشىنى تەلەپ قىلغانتى. يەنە بىر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، يەنە بىر نەپەر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، ئاۋام پالاتا ئەزاسى جىم بەنكس ۋە دېموكراتلار پارتىيىسىدىن ئاۋام پالاتا ئەزاسى سېز موۋلتون بىرلىشىپ ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھەدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇس پارتلىغاندا مۇۋاپىق بىر تەرەپ قىلمىغانلىقىنى ئەيىبلىدى. قارار لايىھەدە يەر شارى بويىچە 960 مىڭ ئادەمنى يۇقۇملاندۇرغان. بۇ 3-ئاينىڭ 24-كۈنىدىكى سان جۇمۇ. يۇقۇملاندۇرغان 20 مىڭ ئادەمنىڭ ۋاپات بولۇشىنى كەلتۈرۈپ چىقارغان مەسئۇلىيەت جۇڭگو كومپارتىيەسىنىڭ زىممىسىدە. يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگودىن باشلاندى. كومپارتىيە ئاشكارا ئېتىراپ قىلىشى كېرەك، دەپ چاقىرىق قىلغانتى. 3-ئاينىڭ 24-كۈنىدىكى ئىككى پارچە قانۇندا. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ سابىق مىنىستىرى جېف سېشنس ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ مەخسۇس كومىتېت قۇرۇپ، رەھبەرلىك قىلىپ، خەلقئارا تەكشۈرۈش ئېلىپ بېرىشىغا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ يەر شارىغا تارقىلىپ كېتىشىدىكى مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلىشىغا چاقىرىق قىلغانىدى. بۇ ئىش تەكرارلىنىۋاتقىنى 3-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ماقۇللانغان، ئوتتۇرىغا قويۇلغان ئىككى قانۇن لايىھەنىڭ مەزمۇنى. ئەمدىلىكتىكى سىلەرگە يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ جۇڭگوغا كىرىپ تەجرىبىخانىلارنى تەكشۈرۈش پىكرى بېيجىڭ تەرىپىدىن رەت قىلىندى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 24-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نۆۋەتتە خەلقئارا جەمئىيەتنىڭ تەكشۈرگۈچىلىرىنى ئەۋەتىپ، ۋۇخەن شەھىرى تەجرىبىخانىسىغا كىرىپ، خەلقئارا تەكشۈرۈشنى چاقىرىق قىلىشى بېيجىڭ دائىرىلىرىنىڭ رەت قىلىشىغا ئۇچرىدى. فاكس خەۋەرلىرى ئاخباراتىنىڭ 4-ئاينىڭ 23-كۈنى ئېلان قىلغان خەۋىرىدە مۇنداق دېيىلدى. بېيجىڭ تاشقى ئىشلار باياناتچىسى گېڭ شۇاڭ بايانات ئېلان قىلىپ، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تەكشۈرۈش تەلەپ پىكىرلىرىنى رەت قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 4-ئاينىڭ 22-كۈنى دۆلەت مەھكىمىسىدە مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا بىر نەچچە تەجرىبىخانىدا ھازىر بۇ ئىشنى بىر تەرەپ قىلىۋاتىدۇ، دېدى. بۇنىڭدىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو پەن-تېخنىكا ئادەملىرى ۋۇخەن ۋىرۇسى تەتقىقاتى تەجرىبىخانىسىدا تەجرىبە ئېلىپ بېرىۋاتىدۇ. ئامېرىكىدا بەزى ئەمەلدارلار فوكس خەۋەرلىرىگە مۇنداق دېدى: بېيجىڭ ۋىرۇس ئەھۋالىنى قەستەن يوشۇردى. دۇنيا سەھىيە تەشكىلاتى بولسا بۇ سۇيىقەستكە ھەمكارلاشتى.